السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ سنگت، تہاکوں اے پتہ ہے، ایں جوان کوں ڄاݨدو؟ پاݨی پیوا یار۔ اے وے۔ کیا ہے بھائی؟ بند کرے جی۔ سنگت، اے کالا تھیا میرے دا۔ بھی پاگل جا، میں پاگل کیا۔ سردار حاجی سیف اللہ۔ پاݨی پیوݨے۔ سردار حاجی سیف اللہ خان عرف اللہ وسایا۔ اے جانی مانی ہستی سعودی عرب رہ ڳئے، لٹا لٹے سی اتھاں۔ ہاں، لٹا لٹے، بھیݨ رلدی پئی۔ کم از کم 30 کروڑ روپے آندے سی، میں کل ݙٹھے۔ 30 کروڑ مارکا۔ ݙیڈھ سال لا تے ولے جو 30 کروڑ کما ݙے، تساں کیا کریندے پیو؟ کرنا کو ڈاکٹر صاحب۔ ساکوں حساب تے ݙیو۔ جو تساں ہݨ جیڑھا نا، ایں کولوں اے پچھدے ہیں، ایں کولوں اے پچھدے ہیں جو اے 30 کروڑ کیویں کمتے، کیویں کیویں ڳئے، کݙݨ ڳئے؟ ادا، 10، 15 ڳالھ ہے۔ 10، 15 کروڑ۔ اچھا، میں گیس لئی ٻیٹھا 30 کروڑ دا، 10، 15 کروڑ تھوڑا نہیں مارکا۔ ہاں، تو کم آ ڳئے۔ روٹی ویٹا، روسی، ٹریکٹر، لوہا، پیپا۔ سنگت نال خیر کوئی کر، حال وال ݙے۔ کوئی یار نہ ہوندا تیرا، کیا ہوندا؟ کاشف علی۔ اچھا، اتھاں ہݨ میکوں اے گتے چݨدا رہ ڳئی، تھڳڑیاں چݨدا رہ ڳئی۔ تاریلا ڳݨدا رہ۔ مارکا اے جیلے سعودی عرب ڳئے، ایویں ڳئے جو او چھلی ہوئی ککڑ۔ اے ݙیکھو، ماشاءاللہ، ہݨ دی حالت ݙیکھو، اے ݙے۔ یقین تہاکوں آوے، میں اڳلے ݙیہاڑے دیرے کوں گھن ڳیا۔ چار پیس ایہو کھا ڳئے۔ ݙو برگر 150 والے۔ میں کوں دیرے گھن ڳیا اڳلے ݙیہاڑے۔ یقین تہاکوں آوے، سائیکل مڑ تے 9500 لا تے آیا۔ میں پیسے دا آیا۔ ٹائر پھلے ڳئے اوندے، رم ڈگا تے آ ڳئے۔ پلیٹ ترٹی ڳئی ہے۔ بریک والی جدا لیدر کھڑدے، او پلیٹ ترٹی ڳئی ہے، موبلیل ویٹݨ پئے ڳئے۔ میکوں تریجھا سال میں چلائی ودا، روپے دا خرچہ نہیں تھیا۔ سائیکل میکوں نواں گھنݨا پئے، او ݙکھا۔ اے مارکا چھیکڑ، اے ݙیکھو، کھڑے ہوئے نواں سی ڈی۔ چھیکڑ نواں گھنݨا پئے ڳئے سی ڈی۔ اے سارے بھرا، سارے یار، حاجی سیف اللہ دے حال ہن وے۔ ولا تہاکوں ٻی ڳالھ ہی ݙساں، ڳئے ہیں شادی بھگتاوݨ۔ پہلے پہلے گوشت والا پلاؤ ہے، رائتا سلاد، گوشت والے پلاؤ دے بعد ولا جیڑھا گوشت ٻاکرا آ ڳئے، ٻاکرے گوشت دے بعد ولا جیڑھا نا، اے ٻا گوشت آ ڳئے مرغی والا، ول اوندے بعد مٹھے چاول آ ڳئے، بوتلاں آ ڳئے، جیڑھے کھا تے واندے تھیوں، کیوں ہوٹل تے چاہ پیوݨ، جیڑھے چاہ پیندے ٻیٹھوں، آہدا بھائی یار ذرا بکھ لڳی ٻیٹھی ہے، جلو آ کوئی تکہ کباب۔ خدا اللہ رسیندا پئے، ایکوں تے میکوں۔ تے باقی ساݙی بھلی تہاکوں نظردی پئی ہے۔ اے والا جیڑھا بھرا ٻیٹھے نا، ہک ٹائم دی 13 روٹیاں خوراک ہے۔ اڳلے ݙیہاڑے ایہو بھرا کوں گھنݨ وسیم کوں اتھاں ملتان ایئرپورٹ تے ست پراٹھے کھادے سی۔ ایہو جیہے پراٹھے ہن بھیݨ جدے۔ ݙو تغاریاں پوریاں چھولے تے انڈے جان۔ یقین تہاکوں آوے۔ بس، ہاں، اے اللہ میاں دا ناں دے۔ اڄݨ دے، ہر لے میں نا بھائی دا ݙکھدا ودے۔ میکوں سستی۔ نذیر بنگالے سمجھݨا سمجھے تے۔